بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، میں سیف اللہ راہگیر تے تساں ݙیہدے پئے راہگیر آفیشل۔ اساں ایں ٹائم ٻیٹھے ہیں بستی درخواستی، پل بہشتی گدپور دے نزدیک اے وستی لڳدی ہے اور اتھاں جامع مسجد مدنی دے ناں نال اے مسجد ہے اور ایں وستی درخواستی دے اندر اے بھراویں نے زبردست ہک آپ ہدیہ عطیہ سیلاب زدگان دے ناویں کریندے پن اور ہک مثالی نمونہ ہے اے ساݙے معاشرے کیتے، ساݙے اتھوں دے وسیب کیتے کہ اے اینجھی مثال ہر بندے کوں بݨنا چاہیدا ہے اور ایں درد بھری گھڑی دے وچ، ایں مصیبت زدہ دور دے وچ، ایں وقت دے وچ اساں ساریں کوں ایہو نمونہ ہی انداز دے نال انہاں بھراواں نال جیڑھے ایں ٹائم سیلاب دی زد وچ ہن اور او علاقے جتھاں کہ گھر ملیا میٹ تھی ڳئن اور تقریباً تقریباً نسلاں تک اجڑ ڳئن اور ٻال لڑھدے ہوئے نظر آندے پن، مال مویشی لڑھ ڳئے۔ او لوگ ایں ٹائم خالی ہتھ ہن۔ او کل ساݙی کار یا ساݙے کولوں بہتر حالات وچ ہن۔ اڄ اللہ پاک نے انہاں دے اتے آزمائش دی گھڑی آئی ہے، ݙتی ہے، تاں ایں ٹائم او ساݙی محبت دے منتظر ہن، ساݙی توجہ دے منتظر ہن۔ ساݙا حق بݨدے اساں اپݨے گھروں، اپݨے مال مویشی وچوں، اپݨے ترکے وچوں کجھ انہاں دے ناویں کروں اور اللہ دے ہاں اپݨے اعلیٰ درجہ اور عاجزی انکساری دے نال انہاں کوں کجھ عطیہ کروں تاکہ اللہ سئیں ساݙے اتے راضی تھی پوے۔ انہاں کنوں پچھدے ہیں کہ اے جذبہ کئیں کئیں ݙکھالے اور کتنے افراد نے کس حد تک اپݨی محبت دا مظاہرہ کیتے نے اور اے کݙݨ توݨی، کݙݨ کولوں کیمپ شروع کیتا ہوئے اور کݙݨ توݨی کیمپ راہسی، ایندے متعلق وی ݙسیسو۔ نال اے ݙسیسو کہ اتھوں دے نوجوان جیڑھے چھوٹے ٻال ہن یا اکثر ݙٹھا ڳئے کہ خواتین جیڑھے ہن او ودھ چڑھ کے حصہ گھندن مرد حضرات دی نسبت، تاں اتھاں کہ ایں وستی دے وچ کیا ماحول نظر آئے تہاکوں؟ جی، پہلے تاں میں سارے ناظرین کوں السلام علیکم آکھساں۔ اللہ رب العزت دا لکھ لکھ شکر اور رب دا احسان ہے کہ اللہ پاک نے ساکوں ایں واسطے قبول کیتے اور ساݙے مال کوں قبول کیتے۔ اساں ساتھی نال مشورہ تھئے، جیویں ہی آفت اے سیلاب دی آئی ہے، تاں جماعت دی طرفوں جیویں کہ حکم ہئی کہ ہر ساتھی جمعے دے اتے بیانات وی کرے، ساتھیاں کوں ترغیب وی ݙیوے۔ اساں ایہو پہلا جمعہ جیڑھا گزرے، ایں جمعے دے اتے اعلان کیتے، ساتھیاں کوں ترغیب ݙتی ہے اور ہی موضوع دے اتے اساں جمعہ پڑھائے۔ تاں اوں توں بعد ہفتے آلی وار اساں سویرے ٹائم 2 منٹ اعلان کیتے، سارے ترغیب ݙتی ہے۔ تاں ماشاءاللہ الحمدللہ اوندا فائدہ اے تھئے کہ ہر گھر دے وچوں رقم وی آئی ہے، کپڑے وی آئن، زنانہ مردانہ ݙوہائیں، اور الحمدللہ بسترے وی انہیں پچائن۔ ساݙا شروع ٹارگٹ اے ہے کہ اساں 8، 10 گھرانے دا راشن جیڑھا ہے نا، او تیار کریسوں، بسترے اور کپڑے ساݙے ذہن اچ وی کائنا ہن۔ لیکن اللہ پاک قدردان ہے اور اللہ پاک جیڑھا نا ہر انسان دے دل دے وچ اللہ پاک ہی چیزاں سٹیندے۔ تاں اللہ پاک نے ساݙی محلے آلیں دے، ساریں دے، ساݙی ماواں بھیݨیں دے اور ساݙے بھراواں دے دل دے وچ اے ڳالھ پاتی ہے کہ انہیں ماشاءاللہ ودھ چڑھ کے حصہ گھدے۔ بالخصوص ساݙا مدرسۃ البنات نال ہے، بچیاں اتھاں الحمدللہ زیر تعلیم ہن، تاں دراسات دینیہ the course کریندے پن، اساں انہیں کوں ترغیب ݙتی ہے اور الحمدللہ انہاں نے اپݨے گھر ونڄ تے محنت کیتی ہے، عورتیں کوں ترغیب ݙتی ہے اور انہاں عورتیں نے بڑھ چڑھ کے مردیں کولوں وی زیادہ حصہ گھدے۔ تاں الحمدللہ ثم الحمدللہ اساں اللہ پاک دا جتنا شکر ادا کروں اتنا کم ہے۔ اور انشاءاللہ اے نہیں کہ صرف اڄ تک ہے، نہ، اے انشاءاللہ اڳتے مزید سلسلہ چلدا رہ ویسی۔ انشاءاللہ جتنے تک ساتھی مطلب ہے کہ تعاون کریندے رہ ویسن، انشاءاللہ اس سلسلے کوں جاری رکھیسوں، کوئی ختم نہیں کرݨا۔ اچھا، آخر تے اساں جماعت دے امیر صاحب کنوں اے ریکویسٹ کریسوں کہ لسٹ وغیرہ جیڑھی ہے انہاں ترتیب ݙتی ہے، اے ساݙے ناظرین کوں ݙسا ݙیسو کہ کتنی تعداد وچ کیا کیا چیزاں انہیں مہیا کیتن، سیلاب زدگان کوں عطیہ کیتن، تاکہ ساݙے جیڑھے ݙیکھݨ والے ناظرین انہاں کوں ترغیب دے طور تے پیش کیتی ونڄے، تاکہ انہاں دے دل وچ وی جذبہ آوے کہ واقعی جیویں لوگ بڑھ چڑھ کے حصہ گھندے پن، ساݙا وی حق بݨدے اساں وی بڑھ چڑھ کے حصہ گھنوں اور مسائل کوں حل کروں۔ ماشاءاللہ، میں پہلے جیویں عرض کیتے، کیمپ دے سرپرست حاجی شیر محمد گجر صاحب اور نگران اعلیٰ مولانا تنویر صاحب، بھائی اختر شہزاد صاحب، انہیں حضرات نے الحمدللہ 150 کلو وزن دا جیڑھا نا اے راشن جمع کیتے، مختلف چیزاں، اور ایویں 75 مختلف ڈبے ہن جیڑھے انہاں نے جمع کیتے ہن، اور 15 جوس ہن، اور 50 کلو اٹا ہے، اور تقریباً اپݨا ہر راشن دے نال ݙو ݙو سوٹ کپڑیاں دے جوڑے ہن، اور مزید کجھ زیادہ وی ہن جیڑھے ٻالیں دے ہن، او تہاݙے سامݨے موجود ہن، اے وی موجود ہن۔ اتنا ماشاءاللہ انہاں نے جمع کیتے۔ ماشاءاللہ ہک بہترین ہک نمونہ پیش کیتا ڳیا اور یقیناً اساں امید کریندے ہیں کہ باقی وی بڑھ چڑھ کے دفاع ختم نبوت دے نال ٻانہہ ٻیلی تھیسن، دست بازو بݨسن اور سیلاب زدگان دی مدد کریسن۔ انشاءاللہ ول ملسوں کئی نویں ویڈیو نال، تب تک اللہ حافظ۔